ئەزىز ۋەتەنداشلار، بۈگۈن بىز بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئالدىغا يىغىلىپ، خىتاينىڭ جازا لاگېرلىرىدا ئازاب چېكىۋاتقان 1 مىليوندىن 3 مىليونغىچە بولغان ئىنسانىمىزنىڭ، خىتاينىڭ تۆمۈر تاپانلىرى ئاستىدا ئەركىنلىكى بوغۇلۇۋاتقان 20-30 مىليون شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئاۋازىنى دۇنياغا بىلدۈرۈش، ئۆزىمىزنىڭ ھۆر ئىرادىسىنى، مۇستەقىللىقىمىزغا بولغان ئەركىن ھۆر ئىرادىمىزنى بىلدۈرۈش ۋە خىتاي ھۆكۈمىتىگە بىلدۈرۈش، دۇنياغا بىلدۈرۈش ئۈچۈن يىغىلدۇق بۇ يەرگە. بۈگۈن بۇ بايراقلىرىمىز بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئالدىدا لەپىلدەۋاتىدۇ. ئەمما كۆرۈۋاتىسىلەر، ئارقىمىزدا 200دىن ئارتۇق دۆلەتنىڭ بايراقلىرى بار. بىز شۇنىڭغا ئىشىنىمىز، مۇشۇ ئىرادە بولىدىغان بولسا، خەلقىمىزدىكى مۇشۇ تىرىشچانلىق بولىدىغان بولسا، بۇ بايراق بۈگۈن بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ سىرتىدا لەپىلدىگەن بولسا، چوقۇم بىر كۈن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىچىدە ئاشۇ بايراقنىڭ قاتارىدا ئورۇن ئالىدۇ. بۇ بىزنىڭ ھەققىمىز. شەرقىي تۈركىستان داۋاسى ھەق-ھوقۇق مەسىلىسى. شەرقىي تۈركىستاندا ئەركىن، ھۆر ياشاش بىزنىڭ ئاللا بەرگەن تەبىئىي ھەق-ھوقۇقىمىز. خىتاي زور كۈچ بىلەن، زورلۇق كۈچ بىلەن بىزنى بېسىۋالدى. بۇنى تەلەپ قىلىش بىزنىڭ ھەققىمىز. شۇنىڭ ئۈچۈن بىز دۇنيانىڭ ھەر يېرىدە جاسارەت بىلەن بۇنى دېيەلەيمىز. بىز بۆلگۈنچى ئەمەس، مەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئالدىدا، پۈتۈن خەلقئارا مەتبۇئاتنىڭ ئالدىدا 2018-يىل 11-ئاينىڭ 6-كۈنىسى مۇنداق ھاياجان بىلەن دەپ قالغان گەپ ئەمەس ئۇ. بىز بۆلگۈنچى ئەمەس. بىز تېررورىست ئەمەس. چۈنكى بىز شاڭخەينى، بېيجىڭنى، گەنسۇنى بۆلىمىز دېمىدۇق. ئاللا بىزنى ياراتقان تۇپرىقىمىزنىڭ ئىگىلىك ھوقۇقىمىزنى قايتۇرۇپ ئېلىۋالىمىز دەۋاتىمىز. بۇنىڭدىن تەبىئىي ھەق يوق دۇنيانىڭ ھەممە يېرىدە. بىز بۇنى دۇنياغا ئاشۇ شەكىلدە قانۇنىي ئاساسلاردا چۈشەندۈرۈشىمىز كېرەك. ئۇنىڭ ئۈچۈن دۇنيا قۇرۇلتىيى بىر قىسىم پروژېلەرنى باشلاتقان، داۋام قىلىۋاتىدۇ. شەرقىي تۈركىستاننىڭ مۇستەملىكە قىلىنغان بىر تۇپراق بولغانلىقى ھەققىدىكى بۇ دوكلاتلىرىمىزنى داۋام قىلدۇرۇۋاتىمىز.